پاکستان سلیگن بھولا بھولا تاہ غازی ملکیت بھولا جناب عزت باب سردار حاجی محمد اقبال خان کھجی رئیس آف شیرگر تحصیل ملسی ضلع ویاڑی گروپ راوی آؤ جی We'll be right back.
سلیکٹر گھوڑا گھوڑا شل ملکیت گھوڑا سردار محمد علی خان رجبانا تحصیل احمد پر سیال ضلع چیک سواری دے فرائض دے رہے سردار عمر فروخا در سہیب آمارا ضلع پاک بدر شریف نیلی گروپ کے سرپرست جی استباد چنا گروپ گھوڑا ریڈی علی حاجی سید گور زمان رئیس آؤ کوریا ضلع پاک بدن گوڑا غلام علی اچھل اچھل Thank you.